محترم سامعین، السلام علیکم۔ آج میں آپ کی خدمت میں جناب شاکر شجاع آبادی صاحب کے دو دوہڑے پیش کروں گا۔ آج کا پہلا دوہڑا ہے، کیا عذر ݙیواں میں غیراں تے، میکوں مارݨ والے آپݨے ہن۔ کیا عذر ݙیواں میں غیراں تے، میکوں مارݨ والے آپݨے ہن۔ ہا کوٹ بظاہر غیراں دا، باقی اندر وچالے آپݨے ہن۔ ہا کوٹ بظاہر غیراں دا، باقی اندر وچالے آپݨے ہن۔ جنہاں کڄے منہ ہن قاتلاں دے، او کپڑے کالے آپݨے ہن۔ جنہاں کڄے منہ ہن قاتلاں دے، او کپڑے کالے آپݨے ہن۔ جیڑھے شاکر ہاں وچ خنجر لڳن، جیڑھے شاکر ہاں وچ خنجر لڳن، ڳݨ غیر تے پھالے آپݨے ہن۔ کیا عذر ݙیواں میں غیراں تے، میکوں مارݨ والے آپݨے ہن۔ ہا کوٹ نشابر غیراں دا، باقی اندر وچالے آپݨے ہن۔ جنہاں کڄے منہ ہن قاتلاں دے، او کپڑے کالے آپݨے ہن۔ جیڑھے شاکر ہاں وچ خنجر لڳن، ڳݨ غیر تے پھالے آپݨے ہن۔ میں مخالفوں کا کیا گلہ کروں، مجھے ہلاک کرنے والے میرے اپنے ہی تھے۔ اگرچہ علاقہ دشمنوں کا تھا، مگر سارے وہاں لوگ جو تھے، وہ اپنے ہی لوگ ان میں شامل تھے۔ جن کالے کپڑوں سے قاتلوں نے چہرے ڈھانپے ہوئے تھے، وہ بھی اپنوں کے ہی تھے۔ میرے سینے میں جو خنجر گڑے ہیں، وہ اپنوں نے ہی تان کر پھینکے تھے۔ آج کا دوسرا دوہڑا ہے، ساکوں روندا ݙیکھ کے حال نہ گھن، ساکوں روندا ݙیکھ تے حال نہ گھن، نہ درد ونڈا ساکوں رووݨ ݙے۔ ساکوں روندا ݙیکھ تے حال نہ گھن، نہ درد ونڈا ساکوں رووݨ ݙے۔ ساݙے اجڑے حال تے ترس نہ کر، نہ چپ کروا ساکوں رووݨ ݙے۔ آپے رو رو کے چپ کر ویسوں، نہ وقت ونڄا ساکوں رووݨ ݙے۔ آپے رو رو کے چپ کر ویسوں، نہ وقت ونڄا ساکوں رووݨ ݙے۔ ساݙی سیت اچ شاکر رووݨ ہے، توں عید منا ساکوں رووݨ ݙے۔ ساکوں روندا ݙیکھ کے حال نہ گھن، ساکوں روندا ݙیکھ تے حال نہ گھن، نہ درد ونڈا ساکوں رووݨ ݙے۔ ساݙے اجڑے حال تے ترس نہ کر، نہ چپ کروا ساکوں رووݨ ݙے۔ آپے رو رو کے چپ کر ویسوں، نہ وقت ونڄا ساکوں رووݨ ݙے۔ ساݙی سیت اچ شاکر رووݨ ہے، توں عید منا ساکوں رووݨ ݙے۔ بڑا آسان، اس میں کوئی مشکل تو نہیں ہے۔ مجھے روتا دیکھ کر میرا حال نہ پوچھو، نہ میرا درد بانٹو، بس تم مجھے چپ چاپ ایسے ہی رونے دو۔ میرے اجڑے حال پر ترس نہ کھاؤ، نہ مجھے چپ کرانے کی کوشش کرو۔ میں خود ہی رو رو کے آخر چپ کر جاؤں گا، تم اپنا وقت ضائع نہ کرو۔ میری قسمت میں رونا ہے، آپ اپنی خوشیاں منائیں اور مجھے رونے دیں۔